بسم الله الرحمن الرحيم. سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. هالقني ونحرك وراركا كنا سود وادها وراركي وجودا بيئة سوماليا كلنا أول السعد قدوميها قبل كهيران الله ويرري حقت قذب كاسي أو فافاسن أيد برامج ورد كيجا كدا وندون تنها دور بوين قدره دجال حوجن أو كدا عي قبل كبكول فافاهنا يعني دين كجهينا دعوذه كونفور قلبيد او مانتا حريني سائر قدد دو رشادة كوي يتبان كورسي يانا واد داوان دونتان دو لد فضرا كاسوماليا او فافاهين كبحيسي قاران كاللوغو ليه هاي اقرا مدميدو بي مامول كهير شبيلانا واحا او شاعي قواشادة دو رشادة كوي يتبان كورسي واني دين سو باهي دونا قضبضا يو قضبض ينوكسو كرلو اياد برامج وريد كيغا كو داوان دونتان والله نهدي جنال كو عصوب تاي سبسكراب نو سار مقال كلي غري او شير غري سو غارو صاحبه بدن قيبت هوسه او كومنتي غارقتي دا قرخون انو غريب و انو مهمي مركن كو سو دوادا قودوبدي اد هردعه اد كو داوتين او انتاسي كفافاسن انو كو بلاوني وبركا لغا هليه دوليد ك مغالده بلدوين اي حرونتو غوبل كهيران ayaa waxa ay sheegayaan in kolonyo uu la socday gudoomiyaha maamulka Hiiraan la weeraray gudoomiyaha gobolka Hiiraan oo ay la socdeen saraakiil ka tirsan ciidamada qaybta 72aad ayaa la sheegay in xubno ka tirsan xarakada Al-Shabaab ay weerar jidgal ah ay ku sameeyeen xilli ay marayeen halka lagu magacaabo Bur Fiiq iyaga oo ku wajahan degmada farleh baax ee gobolka Hiiraan dagaalkan u dhaxay ciidamada galbinaya gudoomiyaha gobolka Hiiraan iyo xarakada Al-Shabaab ayaa ka dhacay deegaanka Burfiiq kaaso aan wali la xaqiijin qasaaraha ka dhashay gudoomiyaha gobolka Hiiraan iyo saraakiisha ciidamada ayaana wali ka hadlin weerarkaasi iyadoo oo dhowr jeer sidan oo kale lagu weeraray deegaano hoostaga degmada Beledweyne qodobkan wuxuu ku soo kordho barnaamij wareedkayaga ayaad ku daawan doontaan isla wararkayaga ayaa daawanaysaan markan hadii aynu eegnana dagaal ka dhacay gobolka Bakool dagaalkan oo u dhaxay ciidamada Ethiopiaana ee ka tirsan howlgalka midowga Afrika ee Amazon iyo xubno ka tirsan xarakada Al-Shabaab waxa uu ka dhacay degmada Xudur ee xarunta gobolka Bakool dagaalkan ayaa yimid kadib markii Al-Shabaab ay weerareen saldhigga ciidamada Ethiopiaana oo degmada Xudur ku yaala waxana halkaas ka dhacay dagaal culus oo la isku adeegsado hubka noocyadiisa kala duwan kuwaas oo u dhaca deerandooriga sida ay u xaqiijiyeen ila deegaanka ku dhadhow goob joogayaal ayaa waxa ay sheegeen in dagaalka uu ka dhashay qasaaro dhaawac iyo dhimasho leh wararka ayaa waxa intaas ay ku darayaan in ciidamada Ethiopia iyo madaafiic ay ku garaaceen dhinaca uu weerarka kaga yimid balse aan wali la cadeyn qasaaraha ka dhashay madaafiicda wararkii ugu dambeeyay ee naga soo gaaray degmada Xudur ayaa sheegay in xaaladu ay tahay mid degan waxaana saldhigyadii la weeraray ku sugnaa ciidamada Ethiopiaana iyana wixii ku soo kordho waan idin la soo codsiin doonaa oo waxaad ku daawan doontaan barnaamijka iyaga dambe haduu rabbi weyn qadaro dhinaca kalena gudiga doorashooyinka heer dowlad goboleed ee Koonfur Galbeed ayaa lagu wadaa in maanta ay diiwaan geliyaan kadibna ay xareeyaan ergada dooranaysa 12 kursi oo doorashadooda dhawaan lagu qabanayo magaalada Baydhabo ee xarunta gobolka Bay ergada maanta la xareeynaya ayaa waxaa u bilaabanaya tababar ku saabsan sida ay u codeynayaan iyo shuruudaha looga baahan yahay magaalada Baydhabo ayaa waxaa laga dareemayaa u diyaar garowga doorashada 12 kursi waxaana si weyn loo adkeeyay amniga magaalada Baydhabo maalmihii la soo dhaafay ayaa waxa magaalada Baydhabo ku sii qulqulayay musharaxiintii horey kuraasta ugu fadhiyay iyo kuwa hadda doonaya inay kuraasta ay ku guuleystaan dhinaca kalena guddiga doorashada heer dowlad goboleed ee Hirshabeelle ayaa shaaciyay 12 kursi oo ka mid ah golaha shacabka ee baarlamaanka federaalka Soomaaliya
كراس الشاعي أي دور شذو ذا أي تايمد حساسية وحانا أفرتي سنو كوفاليي سياسيين سامين بلاران كله مامول كهير شبالي كوبي توبان كورسي أو دور شذو ذا لفيليو إن دوان كدعدو مقالة دو جوهر أي وحا كميدا أفر هوينة وحانا كراسة سي أي كليهين هوب شان أو كوفاليو محمد عمر إيمو لابو هوب لواتاني أفر و أفرتي سنو إلا صودا فو كوفاليا عبد القادر عرب وإبراهيم سدح هوب سدن إيا سدح أو كوفاليا يوسف إبراهيم أفرا كابي هوب كنتوني لابو و أي كوفالي سفر حيو محمود لقاني شان هوب تدواتن أو كوفاليا آذن علي حسن هوب سيديتن إي سيديت أو كوفاليسو دهبو سوسو محمود تدبو هوب تدبو يساقاشن أو كوفاليسو قديجة محمد ديري أو هادا أه وزيرك وزارة دقرقارك إيه دولادة سوماليا سيديد هوب ساقاشن إي سيديد أو كوفاليو محمود محمد جمعالي ساقال هوب بقولي الليح أو كوفاليسو منا حسن محمد طبان هوب بقول شاني طبان أو كوفاليو علي محمد عمر كوي توبان هوب بقول يا فرتن او كوفديي سنديه لا سو دافي عبد القادر عصب لعلي او كميد اهميد او مشرحين تم مدحوينها مامولك قلمد كثير شبيله اي كونفور قلبيد اينا لا فيليا ان اي نقدان مامولدي اوغو هريه اي دقن غليا هشيس كا غولها ودا تشيغا اسلام ماركانا دغدغ اي كو قبطان دورشدا غولها شعبكا دينا كلنا اسلا وراركا يغا ايا داونيساني دنجرها سوماليا هو قابلسان قرمدا مدوبه أبو كر إسمان بالو أو وريسيسيي ورباهنتا أيا جواب لما فلان أهكبديحيي سيدا أي كوتي مثل عقاها أي قرمدا مدوبه أي كولي دها سوماليا أو أهقاران كأي سند وليبا لغا قادو دلالكا حبناها كأه قولها قود أبو كر باله أي شاعة كقادة إن لعقتن لقرب سوماليا أو دان هل دبي عفر بليان أي كاتيميد لغا سوى بلابو كون سغال بقول سيديتني سغالكي إلا يلابدو كون تدبي يتوانكي إسلاماركانا إنتي ودحيسي سندهاسي أي أرورتي دين تهاتن لغول ليهي دولادة فضراكي سوماليا وحا نوغو دنبيسي إن آن بحينو كون سغال بقول سيديتني سغالكي مركا لعاقهان هالكا مليان إيا شام بقول كودو وكون سغال بقول يسغاشانكي إلا يلابدو كون تدبي يتوانكي لعقها سي أيا اسكو تغي أيو يري دانجرها سودو كالوحي او دانجرها كوفان إن دولد وهو قامي محمد عبد الله فرماجو أي أفرتي سنة يلا صوردا في بحيني سي لعقتها قارانكا سند ولبا تا او دحي سي قياسي سوداني شانكون إلا إيو سوداني تدوكون او دولار كمريكانكا لابدو كون سيديو دي طبانكي لا يلابدو كون كوي لباتانكي وان بحينيني لعقهي لإسكاربي سند والبا لعقتا سوى إسباد بدشا لكن قياسي وحي او دحي ساشن إيو صدن كون إلا إيو تدبي صدن كون سندكي أيو مركل يري دنجرها سومالي أفديا قرمد مدوبي دنجرها أو هذا الكيس سيوتا أي حسي إن او رجوين كقبو إن دذالك أي سومالي هاتن ودو ايو كو قولي سندونتو إساقو أو سو جيدية إن ميزانيادة سندكن لغو دارو لعاقتا لغاد دونيو سي ايسن اوينين عودكا اي كولي هيد قرمد مدووي هادا واحن رجينيا إن سندكن دادالذي إنو ميران للي دونو أو بجادكا لغو داري تونو لبادو كولابي لباتنكا ايو سيرا عيدن جراها سوماليا يا قرمد مدووي وقودن بانتي واحو هوساكا حرير إن اي دولادة ودا هادل كل جرتو قدك قرمد مدوبة أقابلسان قارامكا دولدها بحينية سندكا ساسياي سوماليا أقابساتو مدو عصوب أو أيكو بحينيسو لعقتها تنلقو لي هاي هذا الكن أياكوشو آذي يادو أو تضباتكي هوري أي قرمد مدوبة شاعيس ليسكا ودامده أن ولي بحين لعقتا قارامكا أي ميزانيادة قلها تاسو أيكو جرتو سوماليا مالميه اللي صودا فيه ايا اهد لو هاد الهاي العاكتن قارانكا اي قرامد مدوبة اي كل ده دولد سوماليا حل دوان مدحوينها مدحليس كيس ادلادي اي محمد عبد الله فرماجو او شاقين دولد سوماليا
ee kasoo muuqatay fagaarayaasha caalamka ah. Door weyn ee ku leedahay howlaha qaramada midoobay. Guud ahaan waa naginta qodobadii aad ka daawanaysay barta YouTube-ka aynu ku leenahay ee nuxurka wararka. Waxaan mar kale idin la wadaagayaa inaad channel-ka subscribe inoo saartid muuqaalka la garee oo share garee si uu u gaaro saaxiibo badan. Qaybta hoose ee commentiga aragtidaada qurxoon inoogu dhaafo inoo muhiimi. Inta laga gaarayo muuqaalkan kiisa ciga rabbi idinkii nabadgelyo.